پاکستان اجرا کے تو کیڑا وڈا بندہ ہے اس راز تا کرے نا وان مکہ مدینہ ویکھ نو کر دے روزے بن گئے کی دائی کہے تو پچھیا متا ایتھے دفن ہوئی ہوے عربیا تو پچھی وے کی دائی بتول دی قبر منہ ڈنگا کرے دین اشارے نال آدن کھڑی گئی ہے